بلوچستان کی تحصیل تمپ سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندے کی رپورٹ کے مطابق، دوسرا آل مکران ملا فاضل ملا قاسم ناک آؤٹ فٹبال ٹورنامنٹ سورو مند کے افتتاحی میچ ملا فاضل فٹبال کلب مند اور حمل ظفر فٹبال کلب گومازی کے درمیان ملا فاضل ہائی سیکنڈری اسکول کے گراؤنڈ میں کھیلا گیا۔ افتتاحی میچ کے مہمانان خاص ٹورنامنٹ کا بانی، ٹورنامنٹ کے آرگنائزر اور نامور شخصیت میر فدا حکیم رند، میونسپل کمیٹی تمپ کے چیئرمین امین قریش، جبکہ اعزازی مہمان خاص ڈاکٹر عبدالحکیم رند اور ڈاکٹر رحیم بخش تھے۔ میر فدا حکیم رند نے فٹبال کو کک مار کر ٹورنامنٹ اور افتتاحی میچ کا افتتاح کر دیا۔ ٹورنامنٹ میں مکران ڈویژن کے اضلاع کیچ، گوادر، پنجگور سمیت تحصیل تمپ اور مند کی کل 10 ٹیمیں حصہ لے رہی ہیں۔ ٹورنامنٹ کا افتتاحی میچ مقررہ وقت تک حمل ظفر فٹبال کلب گومازی اور ملا فاضل کلب مند 1-1 گول سے برابر رہے، جبکہ پینلٹی کک سے ملا فاضل کلب مند نے 3 کے مقابلے میں 4 گول سے میچ جیت لیا۔ افتتاحی میچ میں وائس چیئرمین میونسپل کمیٹی تمپ حاجی مسلم یعقوب، وائس چیئرمین بلو حاجی حنیف بلوچ، DDEO تمپ رفیق احمد، تمپ اور مند کے سول سوسائٹیز کے رحیم آسکانی اور عبداللہ میر بھی موجود تھے، جبکہ گراؤنڈ تماشائیوں سے بھرا ہوا تھا۔ اس موقع پر وائس چیئرمین بلو حاجی حنیف بلوچ، عبداللہ میر اور ٹورنامنٹ آرگنائزر میر فدا حکیم رند نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ اچھا، خاص کر ما مند عوام ہمیں پیغام دیگ لوٹاں۔ تو خاص کر یوتھانی سرا ہستے، اگر مختلف حضرات بھی اگر علاقے تو کدن نوٹیبلز ہستا، متبرین ہستا، آ ہستے متواتر ہستے توجہ بھی دیے اسپورٹ خاطرہ صرف نا۔ کہ بچہ ما فٹبال ما چارگا ہیں، یعنی کہ گوستگیں ہستے 20 سال پیسر ما وت فٹبالری بیتگاں، منا فٹبال سک شوق ہے۔ من چر فٹبال سک پشتا شتا، او سنگت سک مایوس ہاں۔ یعنی کہ دگہ ہستے تر معلوم ہے، دگہ برائیاں نیمگا دگہ سرکشی کنگا ہیں۔ باقی خاص کر کرکٹ مندا ماشاءاللہ کرکٹ باز، یعنی فٹبال چہ مرچی دیما ہیں، وتا زندگ داشت کہ کرکٹ نوجوان چندہ کنا، اگر مزدوری کنا، وتا سا زندگ داشت کہ۔ خاص کر فٹبال والا مردم ہمیں جو سنگت ہستے میں یوتھ، یعنی سک دلپروش ہیں۔ ما خاص کر مندے عوام گوں، مندے سے غیرت مندے غیور عوام گوں ما ہمیں میسج دیکھ لوٹاں۔ یوتھانی سرا خاص کر کار بکنے، اسپورٹس حوالہ، ادب حوالہ، کجام بھی ایسے شکل بھی، کجام پنے بھی، کم از کم یوتھ شمار پروموٹ کنگی، انٹرٹین کنگی، تاکہ دگہ نشہ یا دگہ برائیں کاراں چہ بہ بچن۔ واجہ فدا حکیم صاحب منت دار ہیں کہ آئی یک شریں پروگرام ٹہینتا مند عوام واسطہ اسپورٹ نیمگا چہ۔ ہر وقت اچھیں مند کسیں ماحول شریں جوڑ کنگ واسطہ ہر وقت یہ ایونٹس پروگرام کن۔ ما یہ شکریہ ادا کنیں۔ ہر وقت یعنی کسیں مند بہتری واسطہ، مند کسیں مردمان یکجاہی کنگ واسطہ یک شریں پروگرام ٹہینت کہ اسپورٹ نیمگا، ایشی کسیں ما ویلکم کنیں اور امید ہے کہ آئندہ ہم کسیں یہ وڑیں ایکٹیویٹیز کسیں دست مان کنتے۔ ہر حوالہ کسیں میر صاحب کارا کنگی اور ما سول سوسائٹی نیمگا وتی مہماناں وش اتک کنیں، کسیں مندا اتکگاں اور امن ادب حوالہ بھی، امن حوالہ بھی، ہر حوالہ مند کسیں ہر پڑا گون انت، گوں پشتا پش نہ کپتا، مند نوجوان زندہ کتا اور میر صاحب کسیں کہ بدولتا میر فدا حکیم صاحب اے اسپورٹ بیگاں، اے پروگرام بیگاں، ما یا سلام پیش کریں سول سوسائٹی نیمگا چہ۔